سلام كما يوعلكم خبركم تخططلتي زينا وشتن وطان حيزنا لكم قريبنا لنا مساكم تصنح بيترس منكسي أرسى زينا عزاز معاكل سلطنة هجرة وقلقلوت نقابلات مبل 33 زوريا آخيبا كايدو نبرتو قشت عنا قدون سدراس وقت جنزبا وحاجز جيرم أبي دواروا أبي تجبرن مكتالن دحنة مجبن مرجع زقل قلوا حجاجات ممرحيتات تزتيو أب السودان صعبينات حرجاتات لقلقنا زايد كم زمت أتجليتون نقدروا زي مكرا أمريكان تشاينان أبي عراقات بركي آسيا من كل قلة ختيلو مرحتها هجرات جوجل شوعات أبي فرنسا وعلى يكايد لهم عزاز معاكل سلطنة هجرة أقولقلوت كنا ليل دبساي قدر لومي 26 نحاسن أبلات مبل 33 زوري هجرة أقولقلوت تابي زجاور آخبا نتي بجزيف وفري ترحيل لهم زلوا عدلات تمرتي بجبو كتكملوا التوابعهم سوا من سيات كابت أبيب والقوات حساس باوتهم هجرون زي جنتاون الرأي بمعبال بقع أمرأون أكلون بسلت بمونان كمون أكاديميون مياون بقعتهم بمبرخ بوفر اللمعات اللعلا بركتو كجورو عبترات تصاوز زلام أكل فلتات مورس كبرتات مخانز دقسة كلن ليل دبساي نزيك كم زبعوت صنع أمنت كم زلوا قليت اللام نفسه كفولدون الناتو معرفات تاريخي زحلف زبالة كلن ليل دبساي حزب إرتراز سجرات انكر مدرخات زخفلو رزين واجن نتان دولاون نتان زو حاسة هاجر كتولو كم زخال بمحبار إذا ولد زد ما مستي تفتير له زلا حدش ناي سلام هواهو فلتأتو بمبرخ رايح هاجر نمسمار كي تحللك سرح مدرخ أوي حلف النتو كم زخوان بريهم أبلات مبر 33 زوري هاجر أقولقلوتا بذهب وريتوتات بحزبن منجستين زجبر اللهم زلا وفري بعمقات كم زجنزبوا بمتكاس نقحته ما بريقهم بجبراو سراح حزبوا من هاجرون مخحس بزيت قلبان نت كم سرحوا الرجاجيتهم عزاز معاكل سلطنة هجرة أقولقلوت كنا ليل دبساي قدا أب موداتا تمهارو أب سوا أب صنحنو حد عمت زد اليوم كله قرباتن أقولقلوتاتن تداليلهم كم زلوا بمحبر بتنققن وحلنان كتقومنا زخاخيرون أما الله هاجر أبزر كبان أي كلاي درجة أبيات تمرتين عسرت هذا كفل تمرتهم زازمو تمهارو عسرت قلت خفلي أبي بيت مرتي وارساي كالن مغت سالن أبي مبل 33 زوري هاجر أقولقلوت قبوم نمفت سامن أبي زحالف سمون ناب سوا كم زوار ريفلات أبن زبا بريق من محدار كابي قشات أنا قدون لعلي سوسا شيح نقفة بموتا أب من محدار كابي أم نزر كوس دراسو أتحجزهم إتي بتبقسو كم استوات جنزب بعشران حمشتن حسب نزجبن سدرا بيتات تعدلون أبتي سنة سرعات أبو أمبر نايتها نتي تبقسو زواحدة كوميتي اللي تنالكون للجبرة ساي سباتو إذا حاجة زي مرأي نايت حزبي أب جون سدراسو أتمه لو مخانو بمتكاس أب متأي بزحيلة ودابيتات كقصلا زخاخيرون أما حدار نوزوا بريخات تصفف ساعتين أبزس معقل تي بنبرتيك وشات عنا قدوس توصل توقصو ني إيرتراوج وابهالي زخل مخان بمحبار كنياتيا أبتم نبرتي فترة عقبت نفنان سدراسو أتزبرخ كم زخان هرديوم أبز حلفك 4 أبي نوزوا بريخ نبرت من محدار كابي وكدباون نسدراسو أت مساسال حاجز جيرم من بارم يفلت أبي تجبرن مكتالن دحنة مجبين مرقات زي قالوا حجاجاتن مرحيتاتن زتير بأقولوا زباو كنت ترتوا الدبركب بعشران سلسلة حاسة أبي دوار واتخايدون أبتي كابي حموشتن وزبات الدوبز توكلوا كيلاتات حرشة كمون وكلت منستر عنا أهردات حقن سرعتن أبي نوزباتات أبي الناتين حارستوت أبلات محبر أفريت أباس سجا انقاقحن كالوتن تساتفوا ركب بزعبة التحزان التعاقبان مجبي التعاقما كيميكالات تقرب بالع مدهنيتن بمنصر دحنة السفيح مبرهي بكيلاتات توهيبون حلافي بيت صحفة زوا أقولقلت كتصر زوا دوب من السي تصفى سلاسي تصفى ميكايل أبزهب ومبرهي إتي إعلامان أفلطون نقحات حارستوت أب مفراي مجبي سجانت أبان زنطفون كب بمبالو وحسنة تعنا مرقات مخان بمحبار حلافنة أكايدا كفتول تلابيون ببكال مجبين استفال عليه حدا جنياتات حمام كم منشرة كم ذك على زجالة كيلاتات نايت عودي
ኣብዚ ግዜ እዚ ኣብ ዓለም ዓመታዊ ልዕሊ 2.2 ሚልዮን ሰባት ከም ዝሞቱ ዝበዝሐ ካብኣቶም ድማ ኣብ ምምዕባል ኣብ ዝርከባ ሃገራት ዝርከቡ ምዃኖም ብኣብነት ኣሰኒዮም ኣብሪሆም ተሳተፍቲ ኣብ ዝሃበዎ ርእይቶ ብዘይ ሕጋዊ ኣገባብ ካብ ጎረባብቲ ሃገራት ዝኣቱ ዝተፈላለየ መድሃኒታትን ዕሹግ ምግብን መስተን ኣብ ዕዳጋታት ከይተረፈ ይሽየጥ ከም ዘሎ ብምግላጽ ቁጥጥር ክግበረሉ ተሓሪዶም ንህዝቢ ዝሽየጡ እንስሳታት ድማ ግቡእ ጥዕናዊ መርመራ ክግበረሎም ተላብዮም ኣብ ጎልጅ ስንኩላንን ኣረጋውያንን ብስድራ ቤቶምን ኮምን እናተኣልዩ ርእሶም ዝኽእልሉ ባይታ ንምፍጣር ዘተየ ካብ ዝተፈላለያ ትካላት መንግስቲ ዝተወከሉ ሰራሕተኛታት ዝተሳተፍሉ ርክብ ተኻይዱ ዕላማቲ ብጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዘባጋሽ ባርካ ዝተወደበ ርክብ ዳግመ ውደባ ኮም ዝሰረቱ ተሃድሶ ብምግባር ስንኩላንን ኣረጋውያንን ዝሓሸ ናብዮትን ምሕብሓብን ከም ዝረኽቡ ንምግባር እዩ ነይሩ ሓላፍቲ ጨንፈር ኣቶ ኢዮብ ኪዳነ ኣብ ዝሃቦ መብርሂ ኮም ዝሰረቱ ተሃድሶ ስንኩላንን ኣረጋውያንን ከምኡን ጽጉማት እቲ ዝሓሸ ኣማራፂ ስለ ዝኾነ ክድፋኣሉ ከም ዘድሊ ብምጥቃስ ነዚ ንምስማር ምስ መሻርክቲ ብምውሃድ ክስራሕ ምዃኑ ገሊጹ ኣማሕዳር ንዞባ ጎልጅ ኣቶ ደሴ ዘሪ ሚካኤል ድማ ነዚ ሓድሽ መደብ ብግቡእ ብምርዳእ ነቲ ብውልቂ ዝግበር ዝነበረ ምትሕግጋዝ ስንኩላንን ኣረጋውያንን ከምኡ መልክዕ ንምትሓዙ ምእንቲ ክከኣል ስንኩላንን ኣረጋውያንን ብግቡእ ተለልዮም ብቕዓቶም የቕሬታ ብዓቕሞም ተጠቀምቲ ጸጋታት ከባቢኦም ከም ዝኾኑ ንምግባር ብውህደት ክስራሕ ተላብዩ ጎኒ ጎኒ ትርክብ ካብ ምምሕዳር ከባቢ ክሳብ ዞባ ዝኸይድ ጥርናፈን ተሳታፍነትን ዝዕቢ ሜላታትን ኣገባባትን ንምትእታው ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቡ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ንስድራ ስዋኣት ዝውዕል 5600 ዩሮን 3300 ዶላርን ደገፍ ገይሮም ብመሰረት ሓበሬታ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ጀርመን ማሕበረኮም ኤርትራውያን ኣብ ከተማ ማንሃይምን ከባቢኣን 3 ስድራ ስዋኣት ንምንባይ 2000 ዩሮ ኤርትራውያን ነበርቲ ካስልን ከባቢኣን 1400 ዩሮ ማሕበረኮም ኤርትራውያን ጽንዓት ከተማ ፎርስሃይምን ከባቢኣን ድማ 1000 ዩሮ ንመሰሰንን ማዕከን ሕድሪ ስምዓታት ከምኡን ኣብ ስዊዘርላንድ ዝነብር ዜጋ 2 ስድራ ስዋኣት ንምንባይ 1200 ዩሮ ኣበርኪቶም ብዘይካዚ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ቤይሩት ሊባኖስ ንመሰሰንን ማዕከን ሕድሪ ሰማዕታት 3300 ዶላር ኣወፍዮም ب16 نحاس استخفت قطمات كونفدريشن ማእከላይን ምብራቕን ኣፍሪካ ሴካፋ ትሕቲ 15 ዓመት ደቂ ተባዕትዮ ትማሊ ን10 መዓልቱ ኣብ ዝቐጸለሉ ክልተ ግጥማት ብምንጋድ ናይ ምድብ ጸወታታት ዛዚሙ ኣብዚ ናይ መወዳእታ ክልተ ምድብ ግጥማት ሃገራውያን ጋንታታት ኢትዮጵያን ታንዛንያን ከምኡን ሃገራውያን ጋንታታት ሩዋንዳን ኡጋንዳን ተራኺበን ኣብቲ ቀዳማይ ጸወታ ዝተጋጠመ ሃገራውያን ጋንታታት ኢትዮጵያን ታንዛንያን ኣቐዲመን ምግላፈን ዘረጋገጻ ክኾናን ከለዋ ነቲ ጸወታ ሃገራዊት ጋንታ ታንዛንያ 3-1 ተዓዊታትሉ ናብ ግጥማት ፍርቂ ፍጻሜ መሕላፈን ረጋጊጸን ካብ ዝነበራ ሃገራውያን ጋንታታት ሩዋንዳን ኡጋንዳን ድማ ኡጋንዳ 3-0 ተዓዊታ ግጥማት ሴካፋ ትሕቲ 15 ዓመት ሎምን ጽባሕን ድሕሪ ምዕራፍ ረቡዕ ብናይ ፍርቂ ፍጻሜ ግጥማት ክቕጽል እዩ ዝስዕብ ዜናታት ወጻኢ ደጊምና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም ኣብ ሱዳን ካብ መጀመርታ ወርሒ ሓምለ ዝወቅዕ ዘሎ ዝናብ ዘስዓቡ ዕለቕለቕ ሰብኣውን ዋታውን ክሳራታቱ ናዛየደ ከም ዝመፀ ማዕከና ዜናታ ሃገር ኣቃሊሐን ብመሰረት ጸብጻባት በቲ ባህርያዊ ሓደጋ ናይ ዝሞቱ ግዳያት ቁፅሪ ልዕሊ 60 ክበፅሕ እንከሎ ብጠቕላላ 37,000 ኣባይቲ ከም ዝፈረሰ ተፈሊጡ በቲ ዕለቕለቕ ኣብ 15 ኣውራጃታት ኣስታት 4 ሚልዮን ሰባት ብኣዶታት ተጸልዮም ከም ዘለዉ እቶም ጸብጻባት ብተወሳኺ ሓቢሮም ደቡባዊ ሸነኽ ሱዳን ሕልፊ ካልእ ከባቢታት ተሃሲብ ከም ዘለዮም ሰብ መዝታ ሃገር ዝገልጹ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብታ ሃገር ዝናብ ክሳብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ ክቕፅል ከም ዝኽእል ግምታት ስለ ዘሎ ኩሉ መዳያዊ ክሳራታት ከይዛይድ ስጋት ኣሎ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ዝተኸስተ ንግዳዊ ዘይምቅዳው ኣብዚ ሳልስ እዚ መሊሱ ብምኽራሩ ኣብ ዕዳጋታት ብርኪ ኤስያ ርኡይ ምንቁልቃል ከም ተረኣየ ጸብጻባት ሓቢሮም ብፍላይ ኣብ ዕዳጋታት ቻይናን ጃፓንን ኣብዚ ዓመት እዚ ተራእዩ ዘይፈልጥ ምንቁልቃል ከም ተመዝገበ እቶም ጸብጻባት ብተወሳኺ ረድዮም እዚ ተርእዮ እዚ ኣሜሪካን ቻይናን ሓድሽ ናይ ምውሳኽ ቀረፅ እታዊ ስጉምቲ ከም ዝወሰዳ ድሕሪ ምግላፀን እዩ ዝስዕብ ዘሎ ቻይና ኣብ ልዕሊ 75 ቢልዮን ዶላር ዝዋግኡ እታዊ ንብረት ኣሜሪካ ሓድሽ ቀረፅ ከም ትውስን ድሕሪ ምሕባራ
أمريكا نتي أبلع لكل 200 بليون دولار زواجو نبرة تشاينا زوسنو 25 مئويت قرض نابل 3 مئويت كم تدايبو محبارا يفلت زيك أزي أمريكا أبلع لي 300 بليون دولار زواجو نبرة تشاينا كتوسنو مديبان زلا ني 10 مئويت قرض ناب 15 مئويت كب كتبولو مقانا حبير الله كم سعبين نايز دما أمونغو كلتين هاجرات صنحين نقداو فليات مليسو كم زقافة تقليتون إتي كلتاو نقداو زي مكراو بدرجة عالم ألتاو كتباو سعبين يختل كم زلنو كقلت عنيهم مرحتنا يتن بجل شوعة زفلتا بقطبا زبلت أجا أمريكا بريطانيا فرنسا جرمن جابان كندا إيطاليان كاب تمالي 25 نحاسة أب كتما بياريتز فرنسا وعلى كايدلو تمرحتي أب قداي نقداو زي مقداو أمريكان تشاينان متفنان نيكلاساو مدبات إيرانن أفتات حقوقن نيكلاساو طمح سمين كوريان نتوزوبا كاب نيكلاساو هلاو نتسا نمقبارو زكاية زولو ديبلوماساو تعارن كمون زي مقداو روسيان هاجرات معرابن أتوكيروم يزتي كمزلو تقاليحون زي كازي بريطانيا سمع بمختام كاب أبالنت أوروبا حبرت كتوت أب زخل نتبتات مرحتي أبال هاجرات وجل شوعات زخنا أوروبايان هاجرات كم ترادادولو يقلت الله قدما مينستر بريطانيا بوريس جونسون أب ذهبوا غازيت أو مجلسي هاجرو بزي سمع كيتوت زنبر سجات تالي كم زلوا فليتون زي كم زيلن كلهم مينستر قديات وطاي إيران محمد جافاد زاريف كاب تتصيت بزحات وصاي ابتي وعلى مستهفو اب عصوم عصبت يحن زلو دبلوماسياوي ركبات ايرانن امريكان بخفي زهد مخاني يقلص الله مينستر زاريف مس مرحت جوجله شوعات بحفشه بريزيدنت فرنسا ايمانويل ماكرون دما بفلاي نلعلي 3 ساعات زقصله وصيتاو منبارو استغلص زته كم زكايدي زقالح زلو مرحت جوجله شوعات بتوسخي اب چاكاتات امازون تخستو بزعبا زلو بارع مرور اب زتيلو نمطفو دغف كغبر تراداديوم الله وعلى مرحت ابال جوجله شوعات لومي 26 حسون قصيلو كوعلي إسرائيل ب 24 نحاسة اب سوريا بلعل زركب وتادرو علامات ايران كم زدبدبه تفليطا مينستر مكلخال إسرائيل ب 25 نحاسة اب زوصو مجلسي اتي متقعتي إيرانن بأزمو ولع طقات حيلتاتن اب لعل هاجرو ناي سب البو نفرت متقعتي نمكياد نزوصو وطن منفشال علم منبار بمغلات انصار إسرائيل زقنعه وتادراو تلمي يخون متقعتي إيران مبرعن زقمو كم زي انصيرو قدما مينستر إسرائيل بنيامين نتنياهو بوغونو اب زهبو مجلسي سراويت هاجرو بزكايدو متقعتي ككايت توطينن زنبره متقعتي إيران كم زفشل حبيرون سمزي إيران بوغانم اب لعلي اب سوريا زركب وتادراو علامات هاجروم متقعتي كم تقايدو كان تتامنو متن زورد غدات جن تحت منباريام زغلص زلو إسرائيل وتادراو هلونا إيران اب غربيتا سوريا نصتا اسغا مخان بمغلاص اب لعلي وتادراو علامات إيران اب سوريا مساز دناغصو عطقات حيلتاتن دبداب نفرت كينات كتكايد مصنحا يفلط زي كمزيلن كلون ناي إسرائيل مخانن استغلصا كلته سب البو نفرت ب 25 نحاسه ابتي بحزب الله زمحدر دباو كفال بيروت ليبانوس كمز ودقا مع كنازينا يقال حلوا استريا زي ابزي زبان زمعبل زلو حدغኛ ኩነታት ዝምት مخانو ወታደራውያን ክእላታት ይገልጽለው دوب كوريا اب كبابيتن مس جابان زصحاب دسيتات نخلت معلتا زصنحه وتادراو لمد ب 25 حسب مجمرا كاب جابان ترير تقاومو غطيموا ابزي اب بحر جابان زكاي زلو سفيح لمد حيلتات اير بحرن مدرن يساتفو كم زلو تقاليحون دوب كوريا نزس قمت توسد زلا حدت معلتا دحرت مس جابان نصنحا ناي ملوات وتادراون صطاون حبريتا سمع كم زي تحدثو مغلاص اب مخانو نتي كونتا زغادد مخانو مستي زوبا قربت زلوم تنتنتي امتو مينستر غدايات وصاي جابان ب 25 حساب زوصو مغلصي اتي لمد فصم تقبالنا زيبلون نلولاونت هاغرو زتحسن مخانو بمتقاس هاغرو كقارط بوقعي حاتيتا كم زلا فليتون انتقنا منكست دو كوريا بزوصو مغلصي اتي وتادراو لمد اكال نايتي هاغرو عامتاوي ابتكابي كتكايدو صنح تماسسال لمدات كم زخونن نزخونت هاغر علامه كم زي غبرنيو غليصو زلو تمالي 25 نحاسه اب اسبانيا دسيت مايوركا بزغاطم حدغا مقጫው ክልተ ነፈርቲ بوحدو 7 ሞይቶም እቲ ኣብ ኣየር ዘጋጠም ሓደጋ ሓንቲ ሄሊኮፕተር ምስ ንእሽቶ ነፋሪት ድሕሪ ምግጫው ይስዒቡ
ጠንቅታ ሓደጋ ዘይምቹ ኩነታት ኣየር ክኸውን ከም ዝኽእል ዝሙቱ ሰብ መዚ እስጳኛ ንምንጻሩ መርመራ ይካየድ ከም ዘሎ ኣፍሊጦም ዝኸበርኩም ተኸታተልቲ ናይ ሎሚ ቀትሪ ዜናታት ተዛዚሙሎ ብሩኽ መዓልቲ سلام كبرات تعذبتنا كم يصلحكم على توزينا سبورت حزولكم قريبا زلخو ناتنائيل زي مكيلم ملا صوتات افريقيا تمالي سنبت 25 نحاس اب زقصللو ኤርትራ اب ውድድራት ሰደቃ ቴኒስን ቸዝን አተባባዒ ውጽኢት አመዝጊባም ኣብ ውድድር ሰደቃ ቴኒስ ኤርትራ ትማለ 3 ግጥማት ካይዳ ዩኤል ሚካኤልን ሳራፍ ሳይን ድማ ፈለማ ኣብ ናይ ጽምዲ ውድድር አንጻር ደቡብ አፍሪካውያን ተጻዊቶም ኣብዛ ግጥም ዚያ ደቡብ አፍሪካውያን ቀዲሞም ነታ ፋልሜት ሰተዓዊቶም ሙላ ተኾነ ግን ኣብ ካልኣይን ሳልሳይን ዩኤልን ሳራን ጸብለሊሎም ኣብ ራብዓይ ሰት ኤርትራ ክትዕወት ልዑል ተኽእሎን ከለዋ ደቡብ አፍሪካውያን ስለ ዝሰዓሩ ናይ ሓምሸይትን ናይ መወዳእታን መድረኽ ተሰጊሩ ኣብዛ ናይ መወዳእታ ድማ ዩኤልን ሳራን ብሉጽ ብቕዓት ብምንጽብራቕ ተዓዊቶም ኤርትራ ድማ ብሓፈሻ ውጽኢት 3-2 ድማ ስዒራ ናብ ዝቕጽል መድረኽ ሰጊራ ኤፍሬም ተኽለን ሩት መንግስት ኣበን ውን ስሩዕ ናይ ጽምዲ ውድድር አንጻር ናይ ኮንጎ ተጻውት ተካይዶም ተኾነ ግን 3-2 ተሳዒሮም ኣብ ሰዓበ ናይ ካልኣይ ዙርያ መድረኽ ዩኤልን ሳራን አንጻር አልጄሪያውያን ተጋጢሞም ኣብዛ ግጥም ዚያ ኤርትራውያን ተጻውቲ ብሉጽ ብቕዓት እኳ እንተንጸባርቑን ክዕወት ድማ ይኽእሉን እንተነበሩ ብሰንኪ ውሑድ ጌጋታት 3-1 ተሳዒሮም ካብቲ ዝስዕብ መድረኻት ተኣልዮም ትማሊ ኤርትራ ዘካየደቱ ካልእ ውድድራት ናይ ቸዝ ነይሩ ኣብ ውድድራት ቸዝ ንኤርትራ ዝውክል ዘለው መኮነን አብርሃ ኣሳንተ ደበሳይ የውሃና ተኽለ ሃይማኖትን መርሃዊት ገብረ መስቀልን እዮም እዘን ተጻውቲ ብሓንሳብ ብደረጃ ጋንታዮም ጽወታቶም ፈሊሞም ብቕድሚ ትማሊ ኣብ ዘካየድዎ ጽወታ ንዚምባብዌ ማሊ ማውሪሸስ ሰንትራል አፍሪካን ክስዕርወን ከለው ብካሜሩን ድማ 3-1 ተሳዒሮም ትማሊ ኣብ ዝቐጸለ ጽወትታት ድማ ምስ ኬፕ ቨርደ 2-2 ብማላውን ሳኦተምን 4-2 ተሳዒሮም ምስ አንጎላ ኣብ ዝነበሮም ግጥም 3-1 እኳ እንተሰዓሩ ኣሳንተ ደበሳይ ምስቲ ኣብ ደረጃ ግሬት ማስተርስ ዝስራዕ አንጎላዊ ማዕር ክፈላለ ምኽኣሉ ልዑል ኣድናቆት ኣትሪፉ ብመሰረት ዝተኻየደ ግጥማት ኤርትራ 9 ነጥቢ ኣዋህላ ተቕጽላላ ኣብዚ ዝካየድ ዘሎ ውድድራት ብዘይካ ኣሳንተ ደበሳይ ካልኦት 3 ኤርትራውያን ተጻወትቲ ብደረጃ ዓለም ዝኾነ ነጥቢ ኣይነበሮምን ኣብ ዝግጥማት ብመሰረት ዘመዝገበ ውጽኢት ግን ብደረጃ ዓለም ኣብ ዝተሓዝ መሳልል ከኣትው ክኢሎም ኣለው ሃገራዊት ጋንታ ቸዝ ኤርትራ ኣብዚ ናይ ካዛብላንካ ውድድር መሳጢ ብቕዓት እኳ ተንጸባርቕ እንተላ ቅድሚ ሕጃብ ኤርትራ ኣካይዳቱ ኣብ ዘይተፈልጥ ዓይነት ናይ ሰዓት ውድድር ተጸሚዳ ብምህላዋ ውጽኢታ ባሉታ እኳ እንተተጸልዋ እቶም ተጻወቲ ኣብ ሓፂር ግዜ ነቲ ኣገባብ ጽወታ መሊኾም ዘርእይዎ ዘለው ብቕዓት ካብ ብዙሓት ሃገራት ኣድናቆት ንኽረኽቡ ሓጊዞም ኣለው መላእ ጽወታታት ኣፍሪቃ ጽባሕ እውን ብሰፊሕ ውድድራት ክቕጽል ተዛዕቤ ናይ ቅድድም ምሽክለታ ናይ ግዜ ውድድር ክኸውን እዩ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ደሴት ኪዳንን ሞሳና ደበሳይን ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ሲራክ ተስፎምን ናትናኤል ብርሃንን እቶም ንኤርትራ ዝውክሉ ተቐዳደምቲ እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ሃገራዊት ጋንታ ባድሚንተን ኤርትራ እውን ናይ ንጽልን ድርብን ጽወታታት ክካየዱ ምዃኖም ጋዜጠኛና ክብራ ኣብ ተስፋ ሚካኤል ካብ ሞሮኮ ዝሰደደልና ጸብጻብ የረድእ ግጥማት ኩዕሶ እግሪ ሴካፋ ናይ ትሕቲ 15 ዓመት ትማሊ ሰንበት ብናይ መወዳእታ ናይ ምድብ ጽወታት ቀጺሉ ነይሩ ፈለማ ዝገጠመ ሃገራውያን ጋንታታት ኢትዮጵያን ታንዛንያን እየን ክልቲአን ኣቐዲመን ምትራፈን እኳ ኣረጋጊፀን እንተኾና ሓንቲ ስርዓተ ፀወታት ሪፋተን ብምንባራየን ክልቲአን ተራኺበን ቅድሚ ዕረፍቲ ብወገን ክልቲአን ጋንታታት ዝተመዝገበ ሸቶ ይነበረን ድሕሪ ዕረፍቲ ታንዛንያ ንዝነበሮም ፀግማት ፈዊሶም ብምእታው ድማ ተቐይሩ ንሜዳ ዝኣተወ ኣቶማን ዳውድን ክልተ ሾታት ከምኡን ንዝተረፈት ሓንቲ ድማ ቻሳምቢላ ዳኪን ብዘመዝገቡላ ሾታት ኣቢላ ነታ መምለሲት ገዛእቲ ኾና ሸቶ ኣብ ውድእ ግዜ ካብ ፀጋይ ዩኤል ዝረኸበት ኢትዮጵያ 3-1 ረቲዖማ
ድሕረ ንስተጻወታ ጋንታታት ኣቐዲመን ብዝኣከበኦ ነጥብ ተሓጊዘን ናብ ዝቕጽል ናይ ፍርቂ ፍጻመ ጽወታታት ምዝላልን ዘፍለጣ ኡጋንዳን ሩዋንዳን ዘካየዱ ናይ መወዳእታ ስሩዕ ናይ ምድብ ጽወታ እዩ። ዝለዓለ ኢድ ናይቲ ግጥም ዝሓዙ ኡጋንዳውያን ድማ ቅድምን ድሕርን ዕረፍቲ ክልተ ካብ ኬዩና ባሴን ኦዮኬ ፓትሪክን ብዝረኸበተን 3 ሾታት ንሩዋንዳ 3 ባዶ ስዕራታ። እዚ ግጥማት ሎምን ጽባሕን ኣብ ዕረፍቲ ድሕሪ ምውዓል ረቡዕ ብናይ ፍርቂ ፍጻመ ጽወታታት ክቐጽል እዩ። ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብ ፈረንሳ ክትሳተፎ ዘቐነየት ቱር ለአቨኒር ትማሊ ሰንበት ብዝተኻይደ ናይ 10ይ መድረኽ ውድድር ተዛዚሙ። ናይ ትማሊ ዛዛሚት መድረኽ ቱር ዲ ለአቨኒር ካብ ሴንት ኮሎምባን ደስ ቪላርድ ክሳብ ለኮርቢየር 78.1 ኪሎ ሜትር ሸፈነት ነይራ። ተቐዳደምቲ ኣብ ሰዓት 29.7 ኪሎ ሜትር ተጓዒዞም ኣብ መወዳእታ ዝተገብረ ርብርብ ድማ ኤኳዶራዊ ኣሌክሳንደር ጄፈርሰን ውድድሩ ብ2 ሰዓትን 37 ደቂቕን 47 ንኡስ ካሊትን ቀዳማይ ኮይኑ ክዛዝም እንከሎ ኣብ ዛዛሚት መድረኽ ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዘዎ ደረጃ ቢንያም ግርማይ መበል 5፣ ሄኖክ ሙሉ ብርሃን መበል 12፣ ያዕቆብ ደበሳይ ድማ መበል 9 ደረጃ ሒዞምላ። ብሓፈሻ ኣብዚ ውድድር ዝተመዝገበ ውፅኢት ኖርዌጃዊ ቶቢያስ ፉስ ብ27 ሰዓትን 30 ደቂቕን ባዶ 9 ካሊትን ሻምፒዮን ናይዚ ውድድር ክኸውን እንከሎ ኣብዛ ማልያ ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዝዎ ደረጃ ሄኖክ ሙሉ ብርሃን መበል 38፣ ቢንያም ግርማይ መበል 43፣ ያዕቆብ ደበሳይ ኣብ መበል 92 ደረጃ ተቐሚጦም ብ56 ነጥቢ ኣሜሪካዊ ማቴዎ ጆርገንዘን ንናይ ነጥቢ ማልያ ክውና እንከሎ ኣብ ናይ ትማሊ 10 መድረኽ ብዘመዝገበ ውፅኢት ተሓጊዙ ድማ ኤርትራዊ ቢንያም ግርማይ ኣብ መበል 45 ተሰሪዑ። ንብሉፅ ኣንበሳ ዓቕበት ወሃብ ልብሲ ስጳኛዊ ጆንስ ኣጌረ ብ75 ነጥቢ ናይ ዝዓመት ዕውት ክኸውን እንከሎ ኣባላት ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ዝኾኑ ሄኖክ ሙሉ ብርሃንን ቢንያም ግርማይን ድማ መበል 15-29 ደረጃታት ረኺቦም እዮም። ብጋንታ ደረጃ ቤልጅም ብ81 ሰዓትን 41 ደቂቕን 23 ካሊትን ሻምፒዮን ክትከውን እንከላ ሃገራዊት ጋንታ ኤርትራ ድማ ካብ ዝነበረቶ 23 ናብ 21 ክልተ መሳል ደይባያ። ካብ ዜና ቅድድም ብሽክለታ ከይወፃና ሓደ ካብ ዝዓበዩ ውድድራት ቅድድም ብሽክለታ ዓለምና ዝኾነ ቮልታ ስጳኛ ብቅድሚት ማለፍ ፈሊሙ። እዚ ብዩሲኣይ ናይ ክልተ ሓይሊ ፈረስ መዐቀን ዘለዎ ቱር መበል 74 ግዜ ዝካየድ ዘሎ። ኣብዚ ውድድር ድማ ኤርትራዊ ተቀዳዳማይ ኣማኑኤል ገብረእግዚአብሔር ንክለብ ዳይሜንሽን ዳታ ወኪሉ ይሳተፍ ኣሎ። ትማል ኣብ ዝተኻየደ ናይ ካልኣይ መድረኽ ውድድር ተቀዳደምቲ ካብ ቢኖር ተበጊሱ ኣብ ካልፔስ ተዛዝመ 199.6 ኪሎ ሜትር ሸፊኖም ውዒሎም። ኣብዛ መድረኽ ናይ ሮኪንታና ብ5 ሰዓትን 11 ደቂቕን 17 ንኡስ ካሊትን ኣብዛ መድረኽ ናይ ሮኪንታና ብ5 ሰዓትን 11 ደቂቕን 17 ካሊትን ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎም 9 ደቂቕን 51 ካሊትን ግዜ ዝኸሰረ ኤርትራዊ ኣማኑኤል ገብረእግዚአብሔር ድማ መበል 103 ተርታ ብምሓዝ ንውድድር ፈጺሙ። ቮልታ ስጳኛ ሎሚ ብናይ ሳልሳይ መድረኽ ውድድር ክቕጽል እዩ። ክቡራት ተዓዘብትና ንሎሚ ዕለት ዝተዳለወ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ተዛዚሙሎም።